اشفاق، اندروں پاݨی دے جگ تاں بھر ݙے۔ او تیکوں شرم نہیں آندی؟ ہٹا کٹا تھی کے ماہ رمضان دے وچ روزے نہیں وے رکھ سڳدے؟ پاݨی دے جگ تاں اندروں بھر ݙے۔ میکوں روزے تیݙے بھرا بھیڄے۔ No, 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 no. اوئے آ پچھوں کشے نہیں۔ وت کے تھی ڳئے؟ اتھاں کشے نہیں، آ ڄلوں۔ رک تیری رکھدی نوں۔ No, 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 no. اشفاق بھائی، کل روزہ رکھا وے تے تہاکوں روزہ لڳا وی بڑا ہے۔ تساں تروڑا نہیں، او کیا معاملہ بس یار، کل میں روزہ رکھ کے لڳا ڳیا کم تے۔ ایویں جیوں ہی 2 the time تھیا، میݙا ہاں گھرݨ پئے ڳئے، میکوں چکر آوݨ پئے ڳئے۔ میں اتھوں گھر آیا، گھر آلیاں سارے آکھیا بھئی یار روزہ تروڑ ݙے، نہ، میں آکھیا نہ، نہ، میں روزہ نہیں تروڑیندا۔ اوندے توں بعد استاد جی سکون والی گولی گھن کے سم ڳیا، روزہ میں وت ہی نہیں تروڑا۔ No, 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 no.